بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو، آپ دیکھ رہے ہیں اعتماد ٹی وی اور میں ہوں آپ کا دوست منظور احمد۔ دوستو تہاڈے واسطے دو ماشاءاللہ بالکل ہی سجریاں سوئیاں جوٹیاں لے کے حاضر ہوئے ہیں، بھائی دے نام محمد حمزہ، تحصیل سمندری شہر دے وچ ہی انہاں دا ڈیرا ہے، ضلع فیصل آباد۔ نمبر انہاں دا پوچھ لینا، باقی نال نال ڈیٹیل پوچھنے۔ نمبر بھائی حمزہ 0303-79-84-832 واٹس ایپ نمبر انہاں دا یہی ہے، باقی ڈیٹیل نال نال دینے ہیں بھائی اور دکھاندے ہیں جوٹیاں۔ اس بعد دوستو ساڈے چینل نو ضرور سبسکرائب کرو اور دوستاں نال ویڈیو نو شیئر بھی کرو اور لائک بھی کرو۔ دکھاؤ پہلے نمبر تے، دکھا دو یا جڑی ایک مرضی دکھا، پہلے نمبر تے دوستو دکھا رہے ہیں۔ دوسرے صوبے بھائی، بھائی منظور، دوسرے صوبے چوٹی ہے، نیچے کٹا ہے، ٹھیک ہے، تقریباً اج 5 کے دن ہوئے، 6 دن سوئی نو، ٹھیک ہے، ٹھیک ہے، 10 تو 12 کلو دودھ ہے حاضر ٹائم جڑا، ٹھیک ہے، کنفرم ٹھنڈا دودھ، چھڈ کے ٹوریا جی، کھولو جی۔ دوسرا سوا سوئی ہے دوستو، تھلے کٹا ہے، 5 کے دن دی تقریباً سوئی ہوئی ہے، 10 تو 12 کلو، ہاں جی، مکمل دودھ، مکمل دودھ، پکا جڑا چوائی کروا رہا ہے، کنفرم جڑا تسلن والا، اپا گڑ گئے، پہلے بھی حمزہ بھائی دے جانور دکھائی دے، ماشاءاللہ اچھے اور دودھ والے ہوندے ہیں، اور جڑی گل کردے نے ایگزیکٹ وہی سچی گل ہوندی، جڑی بھی گل ہوندی انہاں دی بھائی، دوسرا سوا سوئی ہوئی دوستو، تے 10 تو 12 کلو کنفرم دودھ ہے تھلے، باقی پا جی خاص نوچیا دی ماجے قد بہت دیکھ لو ماجدا، الحمدللہ سر، 5 کے دن دی سوئی ہے، 6 دن انشاءاللہ جدوں میلے تو صاف ہوئے گی انشاءاللہ، 14 ماشاءاللہ تگڑا چنگا سونا تھلے، 14-15 سیر تے جائے گی انشاءاللہ، تے چنگا ماشاءاللہ سونا قد بہت تے چھوٹی کول تھن سونے ورلاں دے وچ مٹھی بھر، چارے تھن ماشاءاللہ ایک دوسرے دے گیپ بڑا پیارا بنایا سی، لباس سونا بنایا سی، قد بہت سونا ہے، ہر پاسوں قد بہت والی ہے، ویل والی ہے، اور منہ والوں بھی سونی ہے، اکھاں سفید، سنگیاں چھوٹے چھوٹے ماشاءاللہ، تے باقی نسیم مقدر دی گل ہے، دودھ بھی ماشاءاللہ سونا ہے، 10 تو 12 کلو دودھ، اور امید ہے اللہ دے حکم نال اگر خدمت کرو گے تو انشاءاللہ تقریباً دودھ کوئی 13-14 کلو ضرور انشاءاللہ کرے گی۔ بولو بھائی جی، ویڈیو دور چھٹ، ٹھیک ہے، کوئی انتظار ہے، انتظار ہے، بول رہے ہیں، ڈیٹیل دے چھڈی جا، ٹھیک ہے، ہاں باقی بھائی جان دوسرے چوٹی ہے، اچھا یہ مول لینا دا ہونا اکٹھا کرنا یا علیحدہ علیحدہ کرنا ہے سر؟ جدا تسی مناسب سمجھو، جدا بھائی تو بس ہی تے اے ہے نا کہ اپنا علیحدہ علیحدہ، کوئی دوست ایک خریدنا چاہندا کوئی دو، بھائی جی دا مول کر دے پے ہیں 2 لاکھ روپیہ، اچھا جی سر، 2 لاکھ روپیہ مول دا، اے تے چ کی پیار محبت سر، اے دے وچوں 1,95,000 دی دے دیں گے، 1,95,000 دی، کوئی ہور گنجائش، کوئی پیار محبت، کوئی ادے چوں، کوئی دوستاں واسطے حوصلہ افزائی سر، کوئی تھوڑی موٹی ہوئے گی زیادہ، تھوڑی موٹی، بہرحال میں کوئی فائنل ہی کیتی ہے، تانوں پتہ اگے ریٹ وہی کرے گا جتھے جانور سی، پہلے بھی بھائی اپنا حمزہ دے ریٹ مناسب ہی ہوندے نے، تے خیر بہرحال پھر بھی حمزہ بھائی ادے وچوں نہ جو جنہ کو ہو سکدا دوستاں واسطے کرایہ دی، کوئی پیار محبت، کوئی گنجائش کرو ہاں جنی کو ہو سکدی ہے، بولو دکھائیے اگے دوسری جو سر، 1,90,000 دی فائنل دے دے، 1,90,000 روپے ہو رہے دے جو حمزہ بھائی، ہے نہیں سر ہور گنجائے نہیں، فائنل ڈیمانڈ، کوئی آسرا ہے تے سر؟ نہیں فائنل، الحمدللہ کوئی دوست رابطہ کردا ہے یا کوئی آندے سر؟ گل ہی 19 کے کر دی ہے، جتھے اپا جانور دے دینا، ماشاءاللہ چوٹی تا ویکھو سر، ویکھو وکھی ہاتھ رکھیا لوک دی، آ دیکھو بالکل چوٹی ہی وکھی ہے، بالکل دیکھو ہاتھ رکھیا لوک دی، ٹھیک ہو گیا، خاص نور شاہ دی ماجہ، بالکل چرائی دی آئی، جوں والیاں، ہاں جی جوں والیاں، بالکل جی، کدی مورخ بھی نہیں پائی، ٹھیک ہو گیا جی سر، آ دوسری ہے، یہ پہلن چوٹی ہے، دوسرا صبح وہ پہلے جڑی ہے وہ دوسرا صبح سوئی ہے، یہ پہلن چوٹی ہے سر، ٹھیک ہو گیا، دوسرے نمبر ریمائی بول، دوسرے نمبر تے دوستو دکھا رہے نا، پہلن چوٹی، پہلا جی سر، پہلا صبح سوئی ہوئی ہے، جی ٹورو وینن نے چھڑ کے بھائی جان، پہلا صبح سوئی ہوئی ہے تقریباً 5 تو 6 دن کی سوئی ہوئی ہے سر، نیچے کٹا ہے، تو جا کنفرم دودھ ہے وہ 8 سیرے نیچے، ٹھیک ہے سر، ہاں جی 8 کلو دودھ ہے کنفرم، ٹھیک ہے سر، ماشاء اللہ جان جندری چنگی ہے، ماجی کول پیٹ پورا چنگا، قد چنگا، سر دیکھو ماشاء اللہ، ماجدہ بالکل سونا ہے، ٹھیک ہو گیا، سر دھاؤ ماشاء اللہ بالکل سونا، تھن ویل ماشاء اللہ، یہ کہڑے علاقے دی ہے سر؟ یہ نور شاہ دی، نور شاہ دے علاقے دی ہے، پہلن چھوٹی دوستو، پہلا سوا سوئی ہوئی 5 تو 6 دن دی سوئی، تھلے کٹا ہے، باقی ماشاءاللہ تھنا دی بالکل ونڈ ویرل والی ہے، سنیے قد بہت والی ہے بھی چھوٹی ہے، دنی کولی بالکل کوئی نہیں ہے تہاڈے سامنے، جی سر، بالکل نارمل نہ ہون دے برابر،
تھن ماشاءاللہ چارے بڑے ویرل دے وچ اور مٹھی بات تھن جی سر پٹھا سونا جوٹی دے کول قد بہت ماشاءاللہ سونا اس وکھی قد بہت ماشاءاللہ کالی سیاہ جوٹی ا پٹھا ماشاءاللہ دیکھنا پہلا نو کے چنگا سونا سٹھا بنایا ہے اس سر سنگھ دیکھو ماشاءاللہ ہاتھ رکھیا لوگ 8 کلو ہے حاضر موقع تے کول دودھ دے پہلے جی سر کنفرم دودھ اچھی گل جڑا ہے انہاں وی دسیا ویکھ تے امید ہے کہ انشاءاللہ خوراک سارا الحمدللہ جڑا زیادہ نہیں 13 14 کلو انشاءاللہ دودھ کرے گی چلو جی نصیب مقدر سارا کٹا ہی نیچے کٹا ماشاءاللہ چنگا تگڑا کٹا تھلے جی تھنا دی حمزہ بھائی کلیئر سر وہ الحمدللہ گارنٹی ہوئے گی اپنی تسلا بخشا دی ہاں جی کوئی چیز گٹ ود گٹ ہوے جی سر وہ اپنی تسلی ہوئے گی رابطہ کردا یا کوئی اپنا کردا نا سودا تے اس چیز دی تہاڈی ذمہ داری اور جی سر اپنی ذمہ داری الحمدللہ دونوں مجھاں دی گارنٹی ہوئے گی ٹھیک ہو گیا کسی قسم کا بھی مسئلہ فالٹ ہوئے تو تھوڑی ذمہ داری ہوئے گی باقی دوستو ماشاءاللہ سونی جوٹی ہے اجے بالکل ہن تازی سوئی ہے خوراک خوراک پایا انشاءاللہ دودھ دے بھی بڑھائے سر اجے تا چارہ نہیں فل ہوئی یعنی اپنی خوراک نہیں کھان سوئی ہاں انشاءاللہ اجے 15 20 دن بعد میں بہرحال خیر اے دی قیمت حمزہ بھائی بھائی منظور اے دی بھی قیمت 200,000 روپیہ کر رہے ہیں لیکن جڑی گل ا دونوں دی 400,000 روپیہ قیمت کر رہے ہیں 380,000 دی فائنل دے دیں گے سر ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਹੀ 10,000 ਰੁਪਏ ਛੱਡ ਕੇ ਜੀ ਸਰ 10,000 ਰੁਪਏ ਵੀ ਇਹਦੀ ਵੀ 190,000 ਰੁਪਏ ਕੀਮਤ ਫਾਈਨਲ 2,00,000 4,00,000 ਰੁਪਇਆ ਤੇ 380,000 ਦੀ 380,000 ਤੋਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਹੋਰ ਕੋ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕੋ ਨਹੀਂ ਸਰ ਫਾਈਨਲੀ ਡਿਮਾਂਡ ਕੀਤੀ ਆਪਾਂ ਵਾਰੀਆਂ ਲਾਣ ਵਾਲੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਿ ਉਹ 5 ਛੱਡਤਾ 3 ਛੱਡਦਾ ਉਹ ਗੱਲ ਨਹੀਂ ਫਾਈਨਲ ਡਿਮਾਂਡ ਕੀਤੀ ਆਪਾਂ ਫਾਈਨਲ 190 ਇਹਦੇ ਵੀ ਤੇ 190 ਉਹਦੇ ਵੀ 3,00,000 ਤੇ 80,000 ਰੁਪਇਆ ਜੀ ਸਰ ਦੋ ਪਹਿਲਨ ਜੋਟੀ ਤੇ ਦੂਜਨ ਜੋਟੀ ਦੋਨਾਂ ਥੱਲੇ ਇਕੱਠੇ 4-4 ਪਾ ਸਰ ਆ ਪਹਿਲਨ ਜਿਹੜੀ ਪਹਿਲੇ ਨੰਬਰ ਤੇ ਦਹਾਈ ਉਹ ਦੂਸਰੇ ਸੂਏ ਆ ਪਹਿਲਨ ਜੋਟੀ ਉਹ ਦੂਸਰੇ ਕੋਈ ਹੋਰ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਗੁੰਜਾਇਸ਼ ਦੋਨਾਂ ਜੋਟੀਆਂ ਜੋ ਚਲੋ ਕੋਈ ਨਹੀਂ ਸਰ ਨਹੀਂ ਸਰ ਫੁੱਲ ਗੁੰਜਾਇਸ਼ ਕਰਕੇ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਦੱਸੀ ਕੋਈ ਚਲੋ ਦੋਸਤ ਅਗਰ ਰਾਬਤਾ ਕਰੇ ਕੋ ਕਿਰਾਇਆ ਦੇ ਕੋ ਥੋੜੀ ਬਾਰੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਸਰ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਹੋਏ ਸਰ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਹੋਏਗੀ ਥੋੜੀ ਮੋਟੀ ਹੋਏਗੀ ਚਲੋ ਮਤਲਬ ਹੋਏਗੀ ਨਾ ਲਾਜ਼ਮੀ ਅਗਰ ਕੋ ਦੋਸਤ ਦੋਨੇ ਖਰੀਦਣਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਕੋਈ ਥੋੜਾ ਬਹੁਤ ਡਿਸਕਾਊਂਟ ਦੱਸ چلو دوستو ماشاء اللہ دونوں جوٹیاں تمہیں دکھائیاں خوبصورت ہیں نا خوبصورت جوٹیاں دونوں ماشاء اللہ اور قد بہت والیاں دودھ والیاں اور میرے حساب نال تقریباً کچھ قدرے مناسب بھی ہیں اگر کوئی دوست پسند کرتا ہے خریدنا چاہتا تو ان شاء اللہ امید ہے کہ اور بھی کچھ پیار محبت ہو جائے گی تے باقی کسی دوست نو پسند آن تے حمزہ بھائی کا نمبر دیتا ہے ساڈا نمبر اوپر لگا تھی دونوں نال رابطہ کر کے خرید سکتے ہو ٹھیک ہے دوستو اگلی ویڈیو تک دے وہ اجازت اللہ حافظ